سلام سلام أو كل كرنا عالم تركونا إل بي يوتيوب تقاتلتي سلامكم بزح ترفيو للي كم يغنيكم دحندكم أنا كواك زابهيري مسكن سلامية خمت أنا سلام زله هو سلام خمت خونه دما بعلت مدة تسفاية بيتسب نزيخونكم سبسكرايب بمقوار بيتسب خونو بيتسب نزيخونكم دما لايك شير كومون هنا زريتكم أو كومنت بمقدف مبرة تعاكم أي فليني لايك وزغوركم وقصري يوتيوب بعلنا أو كل كزرقو حيو لما حجزكم شيرا كومون هنا زريتكم أو كومنت دما أي فلين نداولكم جميل اسكال سوسم ساكت صنح دما بتحتنا نعدمكم افتحي زي زمز اخو دما عزيز حزنن زغر من نغريو ناو دما كبلكم حنت هزان قال عسرته عدا عمت او كتما دريداوا نباريت زخونت بعديان بسواين انت قتيلا زبليو بطعمي يزحزن عزيز خف نختصوم نتخفصوم زي خونس نختصوم عقاسي ناذن سماعس بطعم زدنغصن بطعم دما زحزننيو اذا حفتنا كما اي بمنتاي مخنيات يوم قتيلون واخنول دلنا دما زحفتنا تمهاريت حمشاي كفل يا نيرا سباينا وشما ويوم دما دحر سؤايا دحر بانا يزحزان والعسي زاتيتو وشما ويوم دما سؤايا ينيرو كاونتا هزان نسحب قال 11 عامت قال يمصا صتاو عامت مالتيو صتاو عامت مصا نساتا يا غيرا زاس ناياتو ميستر كيوص تاسبيت وون تاديا مالتيو نايتي سوايا ميستر كيوص تيغراتا اب غزا عصياتا مسمان ولا تمرتي تخد مسمان مختراخب اي غبرتاي اب غزا يا عصياتا لا غرويت اي تخد مسقول عي تصاوت قال 10 عامت يا حسوو كاو اب غزا مصاي كي اخلا تمسترم كيوص يلوم بمقطقات كل جزء بمقطقات مالتيو هيوتان خحلف كيرونوا كاوزي محارنا ايزبل بطعمي يزحزن حصان قلعمو بعلاسي عرسا تخلاخيلا كتي عرسا تخلاخل زي تقلقلعاسي نعا قطيت خامقتال مالتي ابيت اغزيو محارني امو دموسي بنايد خبدي تسباينم حسباين ايوشي ግን ንስለ ዶቅ ይህሊ ወይ ሆኔ ወሊድ ሆኔ ይخليو እንኖ ባላግን እንኖስ ልውልዳ ማለት የነሰው አየዳሊያ ዳህርዋይ ሰው አይና መጀመሪያን ያረኺባ ንጓላ ማለት እዩ ትሻንተ ወርሒ ኣብ ኸብዳ ጼራ 3 ዓመት አጥዮ ሓዚላስ እሞ ኸዓስ ብኢዳ ክትቃትላ ካወዶ ዘይጽበ ነገር እዩ ሁሉ ሲ አዶ ይባሃል ማለትስ ወላዲትያ አዶ ይባሃል ማንም እኮ አዶ እያ ተባሃል ግን አዶ አለዳ አፍሊ ዝበለት ያምበር ጓላስ ከተቀተል ጓላ ለውላዳ ናይ ብርካ خفال ዝኾነትስ ከተቃተልስ ብጣዕሚ እዩ ዘሕዝን አነስ እንድዒ በቃ ብጣዕሚ ደንጊፀ ከተጽብቕ ኻታ ቆላኻይ እስማ እግዚአብሔር አምላክ መንግስተ ሰማት የዋረሳ ህፃንያ ታይዳ መንግስተ ሰማይ የዋረሳ مس قدسانين بالرأي خاتبل تخيل زي ما زي تفصيمو تينا دما بعلت حده حدار قلت شي 15 ايو اب بيت فرديهم نيروم اسكا حز فرديتو هاوي نيروم حز ግን بدس الفردي نسادا ايامو يتاتريفان برساتهم تاكي هونو اب بيت ማሰርቶም ኮይኖም ዝምጎም ቤት ህፃቶም ኮይኖም ምግቦም ላልዑ ታይኺ خفقም ነሳግን ለሐዳን ለሐሳብን ካብዛ ዓለም ተፈልያ ንጽነት ንእስነታ ኸሊፈንዋ በአምላክ ግርማያት በሃል በጣም ይልሕዝን ኣብ ድሬዳዋ ከተማ ዝተፈጸመ ለእዝን ሰማዕሲ ለከስ زي سمع خوين نمبر زي جبرس يلن بولاديسي خبز عينت فصاميس ازيو يزبل بقى قدم بلو امناي حصان فيفن زبحال زنبره ببيتسب قتيلوا واغله تواهيلو نيرو نا دنگيصنا نيرناسي للحز بودن بسباينون مالت سباي سيتي خوينو منو لال تمسل ولا عنك ولدو امسايا حفتك تخونايو ولا دام بانا يكون سلاي سباين ايكون بي لكعكم قالو تخانا خوينو نقعبي ناتا صقمي لياتي وگن صتاو عمت فصيمو ጉዶም ንከይወጽ ተባሂሉ ግን خمزي مغبارس بطعمي أملاك እግዚአብሔር ሲቅረ ይበለና ለሁላትና እንበር بدست بالدما
ፍርድ ተፈሪድዎም እስካብ ለክልቲኦም ማለት እዩ ዕድመ ልክዖም ኣዳ ሃና ኣድባል ሃናን ብሩኽን ክልቲኦም ዕድመ ልክዖም ፍርድ ተፈሪድዎም ማለት እዩ እና አውዚ እንኳን እሽቴ ከሕሰብ ብልዋን በዚ ካልአተስ ሲልካ ይነሩ ዘሎ ቤተሰብ ድማ እግዚአብሔር አምላክ ጽንዓት ዝሃቦ ነቦአ ነው ዘሎ ፈታዊ አሕዋታ ማለት እዩ ህፃን የሞ ህፃንነት አሪዩ እግዚአብሔር አምላክ በየማን ይቅድም ይቅምጣ ጋው ድማ መንግስተ ሰማይ የዋርሳ አላወልኩ خلي ድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ላተዛዋወረ ዝረኸብኩ ሕዝሲ ሓንቲ ሰራሕተኛ ሲ ምስ ዓረብ ደቂ ሳረኺባታ ዓሙአ ምስ ሰብኣያ ማለት እዩ ታ ሰራሕቲ ዓረብ ሲ ምስ ሰብኣያ ረኺባታ ደቂ ሳሲ ጾታዊ አካላታሲ ቀዳዲዳ አባላሽያታ ገለ ይብሉ ነይሮም እና አቤት መሐረኒ ይዘብል ሰራሕተኛ ኤሎ ሓበሻ ገለ ይበለይ ሰራሕተኛ ብዙሓት ሰራሕተኛ ስለለለው እና ሰራሕተኛስ ምስ ዓሙአ ምስ ዓረብ ደቂሳ ማለት እዩ ካው ድማ ታሰበይት መጽያ ድማ ለተስባይ ነታ ሰብኣይ ዘይኾነስ ነታ ቆልዓ ነታ ሰራሕተኛ ጾታዊ አካላስ ቀዳዲዳታ ይባሃል ነይሩ ዋ እግዚኦ መሐረኒ ክርስቶስ ይዘብል ከመይ ጌራሳ ኻታ ሰራሕተኛ ምስ ዓሙአ እንተስ ዓሚጽዋ ኮን ይኽእል እንተስ ገለኮ ኮን ይኽእል እዩ ግን ተናዕራብ ኸዓ ንሳቶም ብጣዕሚ እን ለኣምኖኦም ለሰራሕተኛ ግን የኣምናይቶም ኣዕራብ ግን ርጉማን ነው ክንደይ ነገር ስለለለው ሲ እሳተን ለዓረብስ ለዓሙን ለሰብኣየን ማለት ይሕሊፈነ ይባይ ለሰብኣየን ይኹን ለደቀን ይኹን እንደይ ነው ርጉማን እንደይ ካለዋት ኣለዋየን እግዚአብሔር ይመስገን ግን ተንዝ በዛሓ ግን በቃ ሰብኣየ ከምዚ ገብሬ ወዲ ከምዚ ገብሬ ልብላየን ስለዚህ ካውዚ መሐረና ይዝባልዋ ብጣዕሚ ዘሕዝን ቪድዮ ለምናምን ይልሃምቱ ጽሑፍ ትሪእዎ ለኹም ባዕለታ ጽሕፍቲ እምጽያ ካብ ማሕበራዊ ሚድያ ተዘዋወረት የረኸበያ ክንደየና ይሐቀለዎ ዝብልኳ ምንም ኣብ ማሕበራዊ ሚድያ እዩ ዝገላለን የረሰብ ኢለ እምጽያ ነኹ በዚ በለ በቴክን ካውዚ ዓይነት ድማ እግዚአብሔር ይሐልወና ዓደና ስደትና ሕጽሩ በሰላም ላመሬት ዓድና የርግጸና እንበርካ ከምዚ خفق ነገርስቲ ይሐልወና ላውልኹን حنا ስደተኛ ስደትና ሪኡ ዘለና ወጽዓና ናፍቆትና ሪኡ በሰላም መሬት ዓድና የርግጸና ቻው ደሓን ቆኒ በኻሊት ሕስቶስ ካብ ንራኽብ ድማ ቻው ደሓን ቆኒ በሰላም የራኽበና ጽኔልኩም ስለዘዳመጽኩም ነው ድማ እግዚአብሔር አምላክ ይኽብረለይ ኩራቴ ላይክ ሼር ኮሜንት ሃና ጽሬቶኩም ኮሜንት መግዳፍ ድማ አይትረስዑ ቻው ደሓን ቆኒዩ መንግስተ ሰማይ በዓሉ ኮብለይ እምበር ቻው ደሓን ቆኒዩ ጽኔልኩም ኢልሞ አንተ ነዚ ይመስል ነይሩ በኻሊት ሕስቶስ ካብ ንራኽብ ቻው